کوئٹہ ءَ وت کش تراک ءَ ٹپی بوتگیں نو پولیس کارندہ ءُ 11 مردمانی علاج سول اسپتال ٹراما سینٹر ءَ برجاہ۔ 16 ٹپی طبی کمک دیگ ءَ پد اسپتال ءَ ڈسچارج کنگ بوتگ۔ گوستگیں روچ ءَ بوتگیں تراک ءَ چار مردم بیران، 27 ٹپی بوتگ۔ تہی کارانی صوبائی وزیر ضیاء اللہ لانگو ءَ گوشتگ کہ بلیلی وتکش تراک ءِ پٹ ءُ پول بندات بوتگ، سی سی ٹی وی فوٹیج ءِ وسیلہ ءَ ناشرکاراں داں سر بئیں۔ ناشرکار پولیو ورکرز ءُ پولیو مہم ءِ ہلاف ءَ، پولیو ورکرانی ہلاف ءَ سیکیورٹی گیش ترند کنگ بیت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ اگاں این ایف سی ایوارڈ مارا وتی بہر ءَ نہ رست، ما ملازماں پگار دات کت نہ کنیں۔ گیس رائلٹی ءِ مد ءَ بنجاہی سرکار ءِ گورا بلوچستان ءِ 40 ارب کلدار پش کپتگ۔ صوبہ ءَ برجاہ اسکیمانی واستہ تننگتگ 70 ارب کلدار دیگ بوتگ۔ بلوچستان ءَ ہار ءِ تاوان ءُ مہلوک ءِ ہاترا 8 ارب کلدار ہرچ کتگ۔ بلوچستان ءِ سروزیر ءِ ریلیف فنڈ ءَ 1 ارب کلدار جم بوتگ۔ بنشون ءِ ردا بلوچستان سرکار ءَ ہور ءُ ہار ءَ سرمندیں مردمانی بحالی ءِ واستہ تننگتگ 8 ارب کلدار ہرچ کتگ۔ پی ڈی ایم ءَ 3 ارب کلدار دیگ بوتگ۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ گوستگیں 75 سال ءَ ما پمشکا پش کپتگیں، پرچا کہ کرپشن گیش اِنت۔ ما دیمروی پمشکا نہ کتگ، پرچا کہ نالائکیں مردم باز اَنت۔ دنیا ءِ دگہ ملکاں چہ مارا چہ باز دیمروی کتگ۔ بنگلہ دیش، انڈونیشیا ءُ ملائیشیا ایشی مستریں درور اَنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون ءُ پیسرگیں چیئرمین سینیٹ رضا ربانی ءَ گوشتگ کہ ریاست اے راستی ءَ چیر دیگ ءَ اِنت کہ ملک ءَ ناشرکاری گیش بوتگ۔ سیز فائر ءَ ابید ءَ ٹی ٹی پی ءِ نیمگ ءَ کاروائی کنگ ءَ اے گپ پدر اِنت کہ ریاست مہلوک ءَ کوراسی کنگ لوٹیت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ پنجاب ءَ پی ٹی I ءِ باسک مارا گوں رابطہ اَنت، آ نہ لوٹاں کہ اسمبلی پروشگ بہ بنت، سیاسی جاورھال بدل بوان اَنت، من چشیں گپ نہ کناں کہ جنجال گیش بہ بنت۔ سپریم کورٹ ءِ جج جسٹس قاضی فائز عیسیٰ ءَ گوشتگ کہ آئین ءَ بدلی آرگ پارلیمنٹ ءِ کارے، جج ءِ بستار ءَ من ہچ تجویز دات کت نہ کناں۔ پاکستان سرکار ءِ جہد ہمش اِنت کہ 5 سال چون گوازینگ بہ بیت، پمشکا گورننس ءِ نیمگ ءَ دلگوش ٹگلیت تو مزنیں جیڑہ ودی بنت۔ خاران بس اڈہ 2 سال گوزگ ءَ پد آسراتی ءَ زبہر، اڈہ ءِ انتظار جاہ ءَ کبل جنگ ءُ بند کنگ بوتگ۔ اڈہ ءِ واش روم ءَ ہم صفائی ءِ نظام نیست، چرشی سبب ءَ مسافر ءُ ٹرانسپورٹر جنجالانی آماچ اَنت۔ وڈھ ءَ این ایچ اے کرپشن ءِ سبب ءَ گاسلیٹ ءِ چڑھائی ءِ کار ناسرجم۔ 6 ماہ ءَ پیسر کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا گاسلیٹ ءِ چڑھائی ءِ جوڑ کنگ ءِ واستہ ارباں کلدار دیگ بوتگ، بلے اے زر این ایچ اے ءَ کرپشن کتگ، چرشی سبب ءَ دگ پرشت ءُ پروش اَنت۔ مستونگ ءَ وردنی چیزانی نہادانی گران بوگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اَنت۔ ہمک وردنی چیزانی نہاد آزمان ءَ سر اِنت۔ وردنی چیزانی نہادانی تہا ہمک روچ گیشی آہان اِنت۔ چرشی سبب ءَ نیزگاریں مردمانی زند عذابانی آماچ اِنت۔ کراچی ءِ دمگ شمسی سوسائٹی ءَ کشگ بوتگیں زالبول ءُ سئے چکانی پوسٹ مارٹم رپورٹ ءِ تفصیلات دیما اتکگ۔ پولیس سرجن ڈاکٹر سمیہ سید ءِ ردا چکانی جسم ءِ سرا لٹ ءُ کٹ ءِ نشان موجود اَنت۔ چوش ہم بوت کنت چک بے ہوش کنگ بوتگ اَنت۔ قلات ءَ ہار ءَ پد گران نہادی یکشل ءَ گیش بوان اِنت۔ وردنی چیزانی نہاد جہل ءَ آہگ ءِ نام ءَ زانگ ءَ نہ اِنت۔ قلات ءَ ہمک وردنی چیز مہلوک ءِ دست رس ءَ ڈن اِنت۔ دومی نیمگ ءَ منافع خور ہم نیزگاریں مردماں گوں دوہیں دست ءَ لٹ ءُ پل کنگ ءَ اَنت۔ پرائس کنٹرول کمیٹی وردنی چیزانی نہادانی گرودار کنگ ءَ بے سوب اِنت۔ سبی ءَ ہستیں طوفانی ہور ءُ ہار ءَ پد 3 ماہ گوستگ، بلے گران نہادی انگت ءَ کما جاہ اِنت۔ دکاندار وتی دل ءِ تب ءَ چیزانی نہاد ءَ بندگ ءُ بہا کنگ ءَ اَنت۔ سرکار و ضلع انتظامیہ گران نہادی ءِ گرودار کنگا بے سوب انت۔ جماعت اسلامی بلوچستان ءِ امیر مولوی عبداللہ ہاشمی ءَ گوشتگ کہ گوادر ءِ مہلوک وتی حقانی ہاترا گوستگیں یک ماہے ءَ دگانی سرا نشتگ و زہرشانی درشان کنگ ءَ انت، ما آہانی جہد ءَ سلام کناں۔ مئے بدبہتی کہ ملک ءِ حاکم نابود و نااہل انت، آہانی گوش ءَ مہلوک ءِ توار نہ روت۔ ماشکیل ءَ صفائی ءِ جوانیں نظام نہ بوہگ ءِ سبب ءَ ہمک گورا گند و گسڑانی آکوٹ ءَ ابید ہچی گندگ نہ بیت۔ شہر ءِ ہمک دمگ ءَ گند و گسڑانی جم بوہگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ چریشی ءِ سبب ءَ جتائیں نادراہیانی شنگ بوہگ ءِ ہترہ انت۔